بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العظيم. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه اللهم مقاما محمودا الذي وعدته. عطا سيدي تروحنا لي زورجونس le chiffre a vraiment augmenté. Donc je pense que envers cette population là il faudrait un travail. بروفيسور سيدي سعيد يهضر في التروماتيزم كرانيان، سي لي سبيسياليست اون نيوروشيروجي، يعني يهضر في ذاك يكسعون لي بليسيور، يعني قرضاين سن الى مخن سن هذه يسعوا لي موراجيك قرضويس كلش. كل اون اورثوبيدي باش النوع لي بليسيور اللي تسنى الغرون les accidents de coriace. Il y a deux catégories l'un les polytraumatisés, c'est des blessés graves et qui ont au moins une lésion زمرتنا وكينا نعطيلين لي بوليفراكتوري. لي بوليفراكتوري ويدي كسان حاشا لي فراكتور مي زميرة دنينيا باللي البوليفراكتوري هي الدوزيام كا باللي كو زميرة دي باسكو تيلي دون كومبليكاسيون ومن سوى نكوني لومبولي غريسوز ماذا قال له بعض الساعه لي فراكتور au niveau de la cuisse, c'est-à-dire le fémur, le cou de la jambe, qu'elles sont associées ou non, elle peut se compliquer de l'embolie graisseuse. L'embolie graisseuse,
des signes respiratoires, circulatoires et de conscience. Donc, même les fractures, il est guetté par la complication aiguë ou une l'embolie graisseuse, ce qui nécessite justement une prise en charge rapide et des fois polydisciplinaire. Mais là, le malade, il a par exemple un traumatisme crânien, une hémorragie au niveau de l'abdomen, au niveau du thorax. Donc, c'est une prise en charge, ces malades-là nécessitent une prise en charge pluridisciplinaire. Le neurochirurgien, le chirurgien, l'orthopédiste, c'est un travail d'équipe, le réanimateur. Voilà. Je voulais rebondir, c'est les traumatismes crâniens. C'est-à-dire, qu'il y a l'occasion, on vous donner certaines informations. La Société américaine de neurochirurgie, qui a vu, donc, au vu des accidents, la mortalité, les traumatismes de la moelle épinière et le crâne, qui causent le plus de décès. Donc, il y a deux neurochirurgiens, Fletcher et Clark, en 1986, ils ont réfléchi, ils ont proposé un programme. Ce programme, il a été validé par l'Association américaine de neurochirurgie au cours d'un congrès. Il a été accepté par l'instance nationale américaine. C'est quoi consiste le programme? Ça s'appelle Think First. Ça veut dire Khammam Qabl. C'est quoi? C'est l'école. C'est l'enfant d'aujourd'hui, c'est le conducteur de demain. Quand cet enfant qui est en moto, qui ne prend pas de casque, si on ne lui explique pas qu'est-ce que c'est que les dangers qu'il encourt, il est inconscient. Ce n'est pas de sa faute. Il ne sait pas. Il prend sa moto, il fait de la vitesse. Le type, le conducteur qui prend des neuroleptiques et tout, il ne sait pas. Donc, le seul traitement qu'on peut faire, c'est la prévention. La prévention, ça commence où? La maternelle, jusqu'à l'école primaire, au collège, au lycée. يبان لي مزيغ يعني غد اصلا هضره فين نشتاقي ليكول عندك روح يعني إما لا يمغور هذه مغور الثقافه ياكير يعني هذا يعلم باللي نشتاقي ماشي اللعب على خاطرش لا بويداك يدي قارن صنع في كوزوتر يعني كي خاطي خدمه لا فيتاس خدمه صنع كي فوا بصح إما لا ضرو يعني سي الله لا يبلي ولا يقدر سي فاتال بروفيسور سيدي سعيد. Donc les gens ont été sensibilisés à Donc il faut commencer à l'école. Ce programme a été validé en 2000. J'étais président de la Société algérienne de neurochirurgie en 2009. Parmi les Américains qui sont venus, il y a un promoteur de ce programme qui s'appelle Think First, Khammam Qabl. Elle est venue donc, au cours d'un congrès de la Société de neurochirurgie de langue française en mai 2009. Elle a ramené le programme. Donc moi, on a fait une démonstration du programme. On a fait notre congrès à l'hôtel Sheraton et on a ciblé une école primaire. C'était une école à Stawali. Ils ont ramené tout le matériel, parce qu'il faut du matériel. Il faut la maquette de la moelle, de la colonne cervicale, le crâne. Et puis il y a des vidéos interactives. Qu'est-ce que c'est que l'anatomie, le cerveau de l'être humain? C'est basique. Qu'est-ce que c'est que la moelle épinière? Donc moi j'ai discuté avec les Américains, j'ai dit votre programme il a été traduit, il est en anglais, il est traduit en français, est-ce que nous on peut le traduire en arabe pour l'école? Absolument, tout à fait d'accord. Et dans le congrès de 2009, il y avait un ami neurochirurgien de Jordanie, Nasser Khouri, pour ne pas le citer. Juste après, lui, il a été avec la prince Rayna, il a traduit le programme d'enseignement à l'école au niveau de la Jordanie. Le résultat, c'est qu'il a une grande partie des accidents de la voie publique ont diminué. Moi, j'ai écrit à l'époque à l'éducation
Ils nous ont donné l'autorisation 2009 de faire 2009. J'ai fait donc un écrit à l'éducation pour les sensibiliser. Ça fait 11 ans maintenant. Les enfants qu'on a vus à l'école de Stawali, c'est des conducteurs potentiels Mais maintenant. pourquoi ne pas rebondir? On n'a pas. Ben oui, maintenant. سي ني با ترو طار يعني بنادم بور بيان فار يعني المجتمع سي با ترو طار بنادم يزمر ان شاء الله يعني غدا دغا بروفيسور سيدي سعيد دكتور الاركام قبل نكمل الاول في لي زاكسيدون كارياس انتبع الوحيد لانيماسيون 3 دي. L'accident في بردان ناغ لي زاكسيدون دو لا سيركولاسيون خدمت كل سكواس يتمرثلنا أكثر 4200 60,000 مجراح جالسن وذاك على يسعون العذاب طول العمر تنسن من هضرد أف لي زاكسيدون دو لا سيركولاسيون نزمر نهضر في سيني حريشة مزوارو أنداوي ذاك يقلانس داخل الكروس وخدمنا لا سانتيور دو سيكوريتي الحالة يجير مدايلي للشوك ناغ لاكسيدون إذ مرن ونهار ناغ الشوفور التوشين الفولون كروس يفردينيس ناغ لي كوتينس أذرزن وينشتاقي غادي يجلوس يوم الجرح ومن قار لو فولي كوستال عندها التنفس هذي يليغ يتعكر ويزمر الحال ما إلا أمجرح حق تبوينا ذين دين على السبيطار يزمر أذ يمث يكشرار وين نهرن ناغ لي جنو زمرن أذ حكونن لو طابلو دبار ويزمر الحال داغن أقرويس أذ يحكون لو باربريز يعني رجاج نزاف تكروس وينش تاقير أذ يقلو تسيون الجرح قروي ومن قال لو تروماتيزم كرانيان لو تروماتيزم كرانيان عندها يغس وقروي يزمر أذ يرز وذاغن يزمر الحال أتسيلي ليموراجي سداخل وقروين بنادم ذينو من قار ليماتوم اكستراديورال ناغ داغن ليماتوم سوديورال سنات الحالة تاقير ألاغن بنادم يزمر أذ يتسواغ مثل السرعة تكروس مقرث إما لا يلي للشوك أقروين بنادم يتروح هاد فيه من بعد الزاف داينو من قار لو كو دو لابان واش ستاكير يقلود سو الجرح العمود الفقري السيرفيكال وين يكتفن أقروي بنادم ما إلا تكروس تلحو السرعة يكفوقن ناغ فيتاس امبورطونت من بعد ما لا يلي لو شوك نقراس لا ديسيليراسيون لا ديسيليراسيون ياكي تقلود سيوث الليموراجي يكتسيلين سداخل وعبوض بنادم إيمي تسان بنادم تزمر أتسواغ وتدف كذا من ناقير نطيحان بنادم من قال لاغات ما إلا لا سانتيور سيكوريتي وتسوق دمارة لكن يقلق الحال إميغ لانت الحالات عندها شوفور هذا يخدم لا سانتيور غير نيك لا سانتيور ناغ الحزام إنس ما إذا يلي لو شوك الحزام النيغ هذا يحكون تعب بطن بنادم وينشتاقي زمر هذا يقلو ليموراجي انترن إلاك لا سانتيور سيكوريتي هذا يليغ داو ثقوات بنادم ناغ الحزام بنادم فيه غصو من قار لوس إلياك ذاغن نزمر نيني باللي لا سانتيور سيكوريتي ياكير إلاك أتسيري قليغ بنادم على خاطرش مايلا ثرخا مليح مايلا لو شوك الشوفور يزمر أذ يحكن سوق الرويس الباربريز ناغ أذ يحكن سيد مانيس الفولون تكروس الحاجة النظام داغن مايلا الشوفور داغن يخدم الحاجة داخل الجيب تقندورتيس ناغ الجيب البيستينس ولا سانتيور سيكوريتي تعدى في الحاجة ياكي عم التليفون بورتابل ناغ النواضرينس ناغ الحاجة النظام ما إلا في لاكسيدون يزمرن الحوايج ياكي هذاك الشمال داخل قدمارن بنادم ودقلون داغن الجرح هكا غين سواليغ ذكران تصور يسخلاعن ذا شو تواجد الواقع تسكير لا رياليتي يعني بالك لو اكثر بوانش تاكير نزراي لا فيديو بلي لا سانتير سيكوريتي يعني يزمر بنادم تيخدم
بصح مو استخدام لكن يقلق الحال ماشي كي تستخدم لا ما الا يخدم الحاجه داخل الجيب ينس غادي يخدم الوادر غادي يخدم التليفون الحاجه ومن بعد لا سيتور تاع دي فلاس هذه غير سا بروجيكت هذا يزمر يعني سي دي بتيت شوز مي خدمت يعني ساعه مازال مقرن لي زاكسيدون بالك وتبين لك الاهميه نسن دا شو الابعاد نسن مقرن سواطاس بروفيسور سيدي سعيد دكتور الاركام ثور الله لا يبلي ولا يقدر لاكسيدون الضرا لا يبلي هكا ثورة ذاك روساكي كخدم لاكسيدون بنادم الا ذينا يحضر ها اشو قلا قد يخدم بنادم ماكير ولا راه الطبيب ولا راه داغن ان سكوريس اسكي يا دي شوز كيل بو فار يعني سور بلاصه كاكي لا خاطر يزمر يولد داك وانا هذه نتابع باجي ثورة زرا لان طاس قمذن يخدمن دي ستاج دو سكوريزم مثلا هو البعض ما يسن ما يزرع مخير يسي كومون سو كومبورتي ديفون بليسي مثلا خاص هذه الانترفيان هذه سكشمي مانيس هذا قال وين ونسينا يفو ميو با يلاق دي لاكسيدون هذه يسرف السلامان لوك لا بروتيكسيون سيفيل مثلا لات لي زونيتي ان بو بارتو سورتو سور لي اوتوروت اي تو سا l'un des fois par chance si le personnel de santé et tout ça وذاك تنزمرنا زرانا مخير كومون سو كومبورتي زات بصح دكتور الله يرحم نزرى بلي الحياه البنادم ها دي فوا الحياه البنادم تسيلي بالك 4 دقائق 5 دقائق 4 دقائق ني سي با ايفيتون باش هذه ني بيرسون دو لا سونتي ديالنا الطبيب ناغ سكوريس سي مسيو مدام تو الموند يقول لنا ديالنا هي مو يخدم راه والو داغن كيف من احيا النفس كانما احيا الناس جميعا يعني بنادم بروفيسور سيدي سعيد ميك دنيا في ليكول نعم نعم même pour les adultes pas pour les enfants. Parfois, il y a des séances qui sont programmées pour les parents. Donc, sur le lieu de l'accident avec le portable maintenant, on peut généralement joindre 2 services, c'est le SAMU et la protection civile. Mais les gestes importants, les gens doivent les savoir, tout citoyen doit savoir. Qu'est-ce qu'il faut quand il y a une hémorragie, la pose d'un garrot, mais le plus important, pour être un peu plus technique, sur le lieu de l'accident. Donc, si quelqu'un, comme il a dit M. Larkam, il a des notions de secourisme, il peut faire les 3 choses, ça, libérer les voies aériennes, immobiliser le rachis, et puis mettre un garrot s'il y a une hémorragie. Et puis appeler le SAMU ou bien la protection civile. Et de là, quand la prise en charge, elle commence au niveau du lieu de l'accident. قارنت وإذا كنت على تمثال كل وإذا غاد قارنت بلي لو با يعني بروتيجي ابلي اي سكورير الحاجه تم زوالوث يعني بون بالك يعني سخي داكور يدير على il faut protéger le lieu de l'accident على خاطرش ما الا بنادم يخدم لاكسيدون اي لوطوروت وذي فرنسا ذكر يصلح حون تاي فيتاس اين لور تري امبورطون ونسى ذي عرض ذي يجبدنا الحاجه نسى داغني لي سا ساكراف ريسك ان دوزيام اكسيدون لو تريونغل شو الدور ينس لو تريونغل يعني لاكسيدون زعما يعني تهضر ما فينش تاكير لو تريونغل يعني دو سيكوريتي نير لانتي كرياس يزمر يخدم داغن pour protéger يعني l'accident. داغن الصح هذه يسيبوا بويداك تاعنا تمثلت. ثم غاد نهضر بنادم يجلس داخل الكروس. يا هل ترى يخدم لاكسيدون إلا قد يدي جبدنا غادي يجي كذا داخل الكروس. باش راه يخدم. بوغ اتر ان بو بلو تكنيك باش بويداك غادي تسوالين غتبان مليح. جوستومون سي تري امبورطون شي تقرا عندك الصحة باسكو ولاد يسمحوا لنا ils se posent des questions et puis ils aimeraient bien connaître ce qu'il y a lieu de faire. C'est vrai que le lieu de l'accident, il faut absolument le sécuriser, mais le triangle, normalement, il est obligatoire. Quand on est en panne il y a combien de morts quand ils font une crevaison et changer une roue qui se font renverser en pleine autoroute? Parce que les gens, je reviens à l'école, ils circulent sur la voie d'urgence, par exemple. Le type, il s'arrête sur la voie d'urgence pour réparer une roue. Et puis, il se fait renverser, il se fait tuer. Ça, c'est important. Maintenant, sur le lieu de l'accident,
S'il y a un passager qui se porte mieux et tout, qui a des notions de يعني secourisme, باساجي ونفقد هذا الوعي يعني اللي كونسيون كنا نقار اش انا نخدم الحاله هي un passager conscient, donc il faut qu'il puisse appeler le SAMI ou les urgences pour qu'il puisse être même conscient. Vous savez, la notion de traumatisme crânien grave, il peut perdre connaissance quelques secondes et puis il retrouve sa conscience, mais وبعدين يغلي en لكم bas, il peut avoir, c'est des lésions secondaires post-commotionnelles. Ça. Il y a le cerveau, il réagit par son gonflement, par un œdème à tout traumatisme. Donc, même s'il est conscient, il peut donc دونك s'aggraver. ما الا باش تفهم مليح وإذا كيغدي سوالين ما الا بنادم ما كير يخدم لاكسيدون الي كونسيون ويفقد على الوعي الناس ونخدم على والو نجا كان Oui. الى بوزيسيوني ونسيولي واذا كيدعم نسيول لا protection لا civile. بروتيكسيون سيفيل ولا باش تخدم للسامي. الشغل الخدمه نسن إذا ما الا بنادم اثان الى بيردي كونسيونس يعني يفقد الوعي نس هكا دكتور لاركام فقارن دائما يفو با توشي ماشي وإلا il faut pas قراص le toucher. ديبلاسيمت شوف هكا. ديني شو رد نقرا كاكي باسكو لات دي ليزيون لات الحدث لات دي ليزيون لو كانت تنال البليسي لو كانت تحرك هذا دو مانيير انكوريكت زمر اون بو اغرافي لي ليزيون فهمت دونك لا بروميير شوز ثم لات دي شوز ايفيدونت ام ليموراجي وكي يسهل ليموراجي يفو ميتر ان كارو كي دينا بروفيسور سيدي سعيد يفو اسيي دو ليبيري لي فوا اريان او ميتون مي البروبليم ماذا قال لو مالاد يسا باغ اكزومبل اون لوكساسيون دو راشيس ولا اون سوبلوكساسيون دو راشيس اتنا لا فهمت تصرف الغشيس نسي بالك ويا ريزالات كمل الفلاس فوالا هذا قال لي يسا اون ليزيون دو راشيس لومبيرنا توراسيكنا دونك دوكي البروبليم ذيك دنيا غثورا ويدي ساعه اون بتيت فورماسيون تنزران باش يخدم فهمت ميم وإذا كو سعنا يعني ونسعنا لا فورماسيون تدوي لنا كي يعني باش يسوي لنا نكوني باش تعلمن يعني لي جاستاكي باش تعلمن شنو خدمن اون اتوندون دور لي سيرفيس سيكوريتي تهضرون في لا بوزيسيون لاتيرال دو سيكوريتي لا بي ال اس ذا شوت On donne ça dans la rachis, l'extrémité céphalique de Benadem avec la colonne cervicale, elle est très mobile. C'est pour ça qu'elle est très réfractaire aux accidents. Pourquoi il y a pourquoi j'ai pas dit traumatisme du rachis dorsal? Parce que la rachis cervicale qui est composée de 7 vertèbres, les centres vitaux arrivent jusqu'à C4. Donc les lésions qui sont au-dessus de C4 peuvent être mortelles. Pourquoi il y a plus d'accidents? Pourquoi à l'étranger, dans les pays développés, ils ont accès sur la prévention, sur l'étude du cerveau, de la moelle épinière? Parce que la colonne cervicale et le crâne, elles bougent. Vous faites combien de mouvements par heure au niveau de la colonne cervicale? On en fait à l'état normal environ 500 par heure. Donc cette flexibilité avec la cinétique de l'accident fait que les traumatismes ne cèdent. Plutôt le traumatisme va entraîner donc une sédation de la colonne cervicale et un écrasement, parfois une section de la moelle. Et quand il y a une section de la moelle, le malade il est tétraplégique avec trouble respiratoire et qui peut mourir. C'est la mort. Donc sur le lieu de l'accident, comme vous avez dit, comme il a dit M. Larkam, libérer les voies aériennes supérieures, mettre en décubitus لا latéral. بي ال اس ذا شوت لا بوزيسيون لاتيرال دو سيكوريتي Pourquoi latéral? Pour éviter l'inconscience, le vomissement. Parce qu'il y a مثلا ندورها في الجهه ثيفوس الجهه تظلمات هذه ندورها كاكيا اقرو يسار ذفير يعني اون ايبر اكستنسيون ورد السير يعني pour libérer les voies respiratoires. Acaroïs dans l'axe du tronc. On peut confectionner une minerve ou une attelle de fortune, un carton, un machin, pour laisser le rachis immobile, pour immobiliser le rachis. Et comme il y a un traumatisme associé, quand il y a un traumatisme, le malade il vomit parce que c'est les réactions cérébrales. Donc s'il est inconscient, il vomit, il va vomir dans ses branches, il va aggraver son cas. Donc on le met sur le côté et la tête dans l'axe du tronc et en essayant de mobiliser le plus possible la colonne cervicale en attendant l'arrivée des secours
qui normalement dispose de moyens. civières. دكتور الاركام ما الا نخدم لا بوزيسيون لاتيرال دو سيكوريتي المعنى بواش تلاقي يسمى نحرك البليسينيا يعني غتنبوجي بلوك بلوك. يمسح بلوك. مسيو مدام تو الموند وعلمنا بصح. كان هذا دين يعني المتر كنا اون انسل بلوك باش تدور انا كان دونك كان نخدم زمرن اكيد من des hôtels de fortune كقهر par exemple mettre là une planche déjà il est sur la planche ني وتدورن sur la planche كنا ديالي دروا لكن c'est-à-dire ما جان تاكن ما جانتي لا بوزيسيون ني يعني اون دي كوبيتي ساكيكي دورسال يا ريسك هذا شو Il y a un risque. L'idéal, c'est de le mettre en position de sécurité. لكن ماذا قال يراد ويخدم راه ما دير على لي بومون. يسمى هذا يديرني وتقول لها انا اردف فيها هكا من بعد وكير يعني لو بليسي كي ني با كونسيون يعني يفقد الوعي ناس ثم ما الا الحاله غندا بنادم يعني يزمر هذا يفقد الوعي ناس وهذا علمنا باللي وليس كثره يعني هذا علمنا باللي لا ريسبيراسيون ينس ولاش سوالي ومزوالو كان علمنا باللي لو بليسي يعني الريسبير لا غير ريسبير با كان علمنا يعني Il faut avoir des notions de secourisme. Tout un chacun, tout citoyen doit normalement connaître être secouriste. معليش C'est de la نعم le bouche à bouche, tenter le bouche à bouche, le massage cardiaque. وقبلوا ماساج كاردياك ما الا يتنفس دونك سي با لا بين دو فيغ ماساج كاردياك الحاله هي بنادم يفقد الوعي كان نعلم باللي انه ريسبير بلو لان بدا كيدي قارن باللي يعني ديجا سامبل بنادم يستقرب الحنكيس هذا لي فوا ريسبيراتوار يسمى يحوس باللي الريسبير يسمى الريسبير هذه والي غعبوض يسمى لا يسبوجي يسمى الريسبير ما الا ولاش اشتاقير يسمى انه ريسبير با يسمى الي اون اري كارديو بيلمونير ثاني لا اون اري كارديو ريسبيراتوار داك فو ماساج كاردياك اكيد النير يمكن يخدم الماساج كاردياك généralement il y a des critères de gravité d'un accident même sur place. Les critères c'est quoi? C'est l'ouverture, par exemple l'ouverture des yeux. Quand le blessé n'ouvre pas les yeux spontanément, donc il est grave. Deuxième truc, c'est la voix. Si on lui dit, on l'appelle par son nom ou par son prénom, Mohamed, s'il ne répond pas ou s'il n'ouvre pas les yeux, ça veut dire que... Et puis après, par les mouvements. Donc il y a ce qu'on appelle la classification de Glasgow Score. Ça, c'est aussi à la portée de tous pour juger de la gravité du traumatisme. Maintenant, quand on assiste à un arrêt cardio-respiratoire, c'est-à-dire, je parle d'un coup de lapin par exemple, ben, très souvent, même parfois avec les secouristes, on n'arrive pas à régler, à refaire redémarrer le bouche à bouche et le massage cardiaque. Il faut le massage cardiaque, le mettre sur quelque chose de dur pour pouvoir faire un massage cardiaque. Donc le massage cardiaque كي تقارن يعني واذا كي تاع تمسد يخدم 30 مساج يعني 30 تيكال اري عبز يعني يتلمس ذاك يتلمس قدام النيس pour faire redémarrer le ودي يحسب 1 et 2 et 3 et 4 يعني ما يديني 1 يسمى غادي يعبز يما يدير اي دونك يبا غولاشي سي لو رومبليساج وبعد 2 3 30 تيكال بالعكس لا ميثود مانيوال يعني يعني با اوتوماتيك كاين نقار بالك وليس غادي يخدم شويه اون اتوندون يعني لو اذا كي تاع تمسات لي سيكوريس باش هذا كان خطير. البروفيسور سيدي سعيد لي تروماتيزم كرانيان اللي تسنى الغرون ثنيت باللي لا بليبار سي دي زاكسيدون دو موتو هكا يعني واذا كيحكمون يعني قرا انسان غا سوالي ونكير وين ينهر لا موتو ويخدم لاكسيدون لو كاسكني يا ترى خاش نظرة إما لا يغلي الحاجة ثم زورة سيكس لو كاسك سي اون فوت ما خاطر إما سيكس لو كاسك. Mais il faut permettre aux blessés d'avoir libéré les voies de... Parce que le casque, quand on l'attache trop durant l'accident, un peu de la ceinture... خاطر سوالي ونكي باسكو قارن وإذا كي تاع تمسد لو كاسك يفو با توشي ماشي مسيو مادام تو الموند ريكسن لو كاسك هكيا لو كاسك غادي يتويكس
السبيطار يعني السونتر دو سونتي على خاطرش ما الا نعرض نكس لو كاسك كي ديرنا لو دكتور اركان الاركان اون فا موبيليزي يعني غنحرك لا كولون فيرتيبرال لا كولون سيرفيكال وتسيلي لا فراكتور دونك يا ترى السيرفيس نون زراب الحاله تمتيكين خطير. Pratiquement tous les jours, il y a des traumatisés. Il n'y a pas que les motocyclistes, il y a les piétons, il y a les conducteurs. Mais en parlant particulièrement de motocyclistes, quand ils sont en condition, c'est-à-dire libérer des voies aériennes supérieures, mettre une voie d'abord, et faire l'examen des différents appareils pour entamer les explorations à l'imagerie pour un diagnostic précis et une attitude thérapeutique. نزرا دكتور الاركام الى فيديو بلي لا سنتي خاش لا الوذاك راه كيدينين كيما خدمه لا سنتي سيكوريتي السعوغ لي فراكتور فاجي فريني لا سنتي سيكوريتي الخدمه ينس باش تصطف بنادم يعني وكثر دكتور الاركام اكيد ان موتي خدمه راكني لا بصح زعما هذه الساعه اكيد ان الا قتصوب ذاك السير دونك الا قاتيلي او نيفو دي لوسيلياك اونتر لي سدو لي دو زيبي يغسي قلان يعني الباسن بنادم الا كتعدي في الناس وتعدي في لاكلافيكول ذا كنا تعدي وسوي ماذا قال يرات بلو بصح زمر elle peut engendrer des lésions abdominales. Là, c'est des lésions fermées, mais c'est possible. Donc, la mise en place de la ceinture de sécurité, là, quand il y a des gens qui sont là. Orti terrain تعوج, orti terrain أكنيضنت مناش الصح زمر البكري لا خاطرش الحوايج كي لا سانتي سيكوريتي لير باغ سي دي بتي بالك تبينت بلي سي دي بتي شوز مي يعني الابعاد نسني يعني الديمونسيون سن مقريت ايمي ديك 3000 4000 لي دي سي كل سكواس سي با نورمال داين السوحاشن داين السخلعان 3000 بوذي تمتثن 21000 اكسيدون 2019 هكا. Donc c'est des chiffres quand même qui. ما كيتسوى لهم كلوي يعني الحلب وين شتاكي ثواغي ثاكي. كدنا تورا لي بسيت شوز نهضر في لا سينتور كما نهضر في لا فيتاس. بس نهضر في لا بريفونسيون تورا الوقايه نهضر دابا شويه في لي بليسيم كنا نخدم كلش من كونين يعني الهدف لنا غيسوي لنا ونصاوب لي ثيكير دونك لا بريفونسيون اش راه ديري نهضر في لا سومنولونس لا فاتيك تو سا سي دي فاكتور كي ont été incriminés dans les accidents de la عقول بنادم البنادم ذاك l'âge maintenant il y a des sujets âgés qui conduisent. Donc quand ils font un accident, la mortalité est beaucoup plus importante parce que déjà c'est des personnes vulnérables qui ont des comorbidités, qui sont hypertendues et tout. Ça peut, la mortalité est encore plus élevée. Donc, c'est-à-dire, on voit ce qui se passe de l'autre côté. le sommeil. دكتور الاركام الليل اطاس بكذاك يعني وقارن دروسني كان والله غرتصا ونكي نهرخ يعني مي يعني سي بون با روتاردمون يعني يضص يكن سور لو فولون كن و كامينو يسلحونا لا فواتير يسلحوا خاص ما يلي يتكولد يعني سي ترو طار دي فوا باش هذه بول فريني كل دكتور الله يرحم شاف سي انادميسيبل خاطر وين كاكي عيان لا فيجيلونس ينس نقص مليح la réaction devant un danger elle est vraiment très lente. Donc ça arrive souvent chez les conducteurs du bus qui font de très longs trajets. Normalement, c'est-à-dire normalement tous les 500 km, par exemple un bus qui fait 1000 km, tous les 500 km, c'est un chauffeur, il faut qu'il se relaie. Il a chauffeur نظام. Il a chauffeur نظام parce que c'est pas possible. Et deuxièmement, il est recommandé sur des étapes, des territoires, des stafouilles, et puis normalement c'est pas possible. العفد يعيان، العفد نطيسر كني لاق، الصح لا فيجيلونس تنقص مليح، le temps de réaction devant un danger
ديال كيف كيف دونك Guinéen forcément il est soumis à un danger et puis il soumet les autres Il y a des sujets, c'est des troubles psychosomatiques, c'est des troubles psychologiques. Comme la personne qui vous dit طلعتها 180 parce qu'il s'identifie à la puissance du véhicule. Ici, c'est des gens qui ont un problème psychologique. Comment régler tout ça يعني ونسبة أنا نكون سنين bon كثير السنين il faut être suivi إلا كنت تروح en psychiatrie en psychologique يعني واش ولا non ça الحق يمكن يديني c'est l'école même chez l'adulte. Si on arrive à sensibiliser, on n'a rien à inventer. La mortalité, elle a beaucoup diminué aux États-Unis. J'ai quand même ici plus de 30 pays qui ont adopté le programme là, qui a été un programme scientifique. نهضر في البروغرام ديال النغثوره اكتويال يعني البريمير نهار ليسيام لا لي تكست في حوادث المرور يعني لي زاكسيدون دو لا سيركيلاسيون لان ثورة كشي تهضر في ديسيبلين يعني الا تغرن دائما c'est différent la loi qui n'est pas appliquée c'est la limitation de vitesse c'est les croisements c'est défense de tournée et tout ça c'est différent c'est le code de conduite. Maintenant, sensibiliser autrement, c'est-à-dire depuis le jeune âge et même chez l'adulte, quelles seraient les conséquences si vous enfreigniez la loi et si vous avez un excès de vitesse sans ceinture? Qu'est-ce qui peut vous arriver? Alors, de façon didactique, avec des vidéos, des vidéos didactiques, on montre, d'abord, de façon comme des dessins animés pour montrer la moelle épinière, le cerveau, mais en plus on ramène des gens qui ont fait des accidents. Quand on vous ramène un paraplégique ou un tétraplégique et qui va parler de son vécu, le 140, son machin, voilà ce qui m'est somnolé, voilà ce qui m'est arrivé. Maintenant, toute ma vie est bousillée, je n'arrive plus à marcher. Et puis non seulement cela, j'ai toute la famille, quand on me déplace, c'est mes parents qui me déplacent. La société paye pour lui. Et ça, c'est un message, quand vous le faites à l'école, c'est un message qui passe. دغا بروفيسور سيدي سعيد دكتور الاركام يعني المصالح لا جوندارميري ناسيونال الدرك الوطني خدمن اسكوسنا كي نقولها يمثل المبادره ايمي تساوي ثيكرياس اكسيدونتي خدمت كوفريد باش وذا كيتسعد داين في اللسن ازر لاكسيدون باش يعني بور لي سونسيبيليزي ذا شو يشتكي ذا يخلق الحاجه النظر يخلق لومبوتياج وين ديسن الا قد يحبس ودي والي بصح الهدف في ناس يسوي نسن وثني سي باش تزرن يعني سا رجوان ان بو اللي تقارض هكاكي يعني c'est important parce que quand vous avez les enfants qu'on a fait une formation une démonstration en 2009 ça fait 11 ans ils avaient 10 ans c'est des conducteurs potentiels maintenant quand vous leur expliquez avec des schémas ce que c'est le... Parce que c'est simple. C'est normal. Vous leur ramenez des vidéos de sujets traumatisés. دكتور الاركام نزرات داغني في الظاهره نزرات يعني كفردان عند بنادم يزر لاكسيدون هذه فريني هذه الحبس العقل هذه الحبس العقل بوندون واحد 2 3 4 كيلومتر وبعد هذه تسواق لاكسيدونيا وهذه يغال ارتيداكيس يعني الشاكي داغن بالك بنادم الا قد يهضر في الناس على كل حال والهدف يعني لا جوندارميري بيخدم ذكريات سنيه اكسيدونتي باش بنادم يسقى دائما هذه قيمه اونيطا داليرت كني نقار باش ان شاء الله يعني نسنقص اوتوناكيكس خلاعا قريب 3000 ل 4200 كل سكواس
كون وياك كوني لوبيتال يعني السبيطار لا من دباغين باب الواد اطاسي ثوالا ما كاين لي زاكسيدونتي اطاسي ثوالا وذاك يكفرق الحياه يعني سبان سد لاكسيدون اطاسي ثوالا لي بليسي بالخصوص اوطون داغني السخلاع اللي تيترابليجيك وذاك قلنا باراليزي طول الحياه نسن وذاك قلنا بالك خاصو ماشي لا باراليزي ثاروزي كان بالك هذه يغال ويتسقى لك انك لازيك دكتور لاركام صح كي قلنا زقلينا مسيو سيدي السعيد نقارد كنا شحال 29000 بليسي 3000 بلوس دو 3000 ويدي تمتثن فلسطينيين عفوا 29000 لي بليسي كينا لا لي بليسي ليجي بصح تينين دي بليسي تري غراف كي اون دي سيكيل ساعون دي سيكيل تغال دي معذورن سادير هانديكابي انا خاص تسيلين لي تروماتيزي دو راشيس فما ديك تغال لان لي بارابليجيك لان ويد يسعن حاشا الجهه وفي الحاره مي وكينا ماشي حاشا نوثنيك تسفرين ولا لونتوراج لا فامي نسن هكا ان شاء الله انا في الحل كسكوسنا رادياسن وان شاء الله هذه دي نقوله ها هي لافريك هي كيدوني دي الكلاسمون نغ لي زاكسيدون لا سيركيلاسيون نبدا تقريبا ثقرا بوطون بوساكير لو مود لا فان دكتور لاركام السوجي قد بهذا الساقيا ماشي حاشا يوث ليميسيون كان يسيلاقا ولكن اذا غنسى ترافاي ديكيب يعني ماشي يون واحد السيز مالا كنا قدينا السبيطار كلش نتوالي الشغل كينا اشاد لي كوندكتور دو موتو لي زاكسيدون نسن ils sont en nette augmentation et puis تروحون souvent dans le cadre d'un polytraumatisé donc c'est toujours une lésion qui engage le pronostic vital. لكن السوجي كي يسازل اطاس المداد اطاس يدامن لو كاطاس مطاون الو فانثورا الغاشيه القوانين لا ماشي ولاش لو كانت تزر القوانين بريزابليكي كان تطبيق القوانين يعني كفردان نعم واذا غنا كان يدينا البروفيسور سيدي سعيد لا كونسيونس الوعي يعني الى قد يبدو غور يقول ثاني مشطوحا ذنوثني غاديين لي كونديكتور دو دومان بروفيسور سيدي سعيد en 30 secondes le mot de la 30 secondes la formation à partir de l'école c'est le conducteur de demain هذه la première chose et ériger des trauma centers pourquoi il y a beaucoup de décès en Afrique parce que d'abord en général le ramassage se fait mal. La transfert vers les structures hospitalières se fait mal. Les structures qui doivent héberger ce type de malades, notamment les services de réanimation, sont submergés. هكا دونك نتمنى ان شاء الله تكوينه كياك ولاد بويدك يعني الغاشي كامل مسيو مدام تو الموند يعني ما تعلمن يعني السكوليزم كيد العريض بالخصوص ترى يعني لا الوسائل لو موند ديفني ان بتي فيلاج زمنا تعلمنا نشتاقير الحاجه كلان زياده واذا غنزمنا ندفع عن الغير. دكتور لاركام حسن يعطيك الصحة في كل التوضيح هذاك التفكير اسم كثير باللي وزاد ميدسان سبيسياليست جراحة العظام يعني الاورثوبيدي سبيطار لامين دباغين باب الواد ذا غد فيس بريزيدون دو لاسوسياسيون دو اورثوبيدي الجيريان en Algérie. بروفيسور سيدي سعيد عبد الرحمن يعطيك الصحة في نصايح غير تفكير والشرف مقراني ميدو سيدا داكير بلاطونا اسم كثير وزاد بروفيسور نيوروشيروجي اخصائي في جراحة الأعصاب وذا غن وزاد فيس بريزيدون لا فيدراسيون مونديال يعني ندونيث كامل لا نيوروشيروجي يعطيكم الصحة تيكل النظام كل ذاك غادي تسوالينا كغادي نبطر ثكرة بوطون بوساكي وقبل ان نفارق ونتفكر ليميل تدويل تزمر ثنون @untv.tz via le Facebook Votre Santé sur TV4 Al Toufat.